ئامېرىكا ھۆكۈمىتى ئۇيغۇر دىيارىدىكى سىياسىي باستۇرۇش ۋە ئىجتىمائىي پاجىئەلەرنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ ئېلان قىلغاندىن كېيىن، قىسمەن شەخسلەر ۋە تەشكىلاتلار بۇ ھۆكۈمنى سەل ئېغىر كېتىپ قالدى دېگەن مەزمۇندا پىكىر قىلىپ كېلىۋاتقانىدى. ئامېرىكىدىكى ئوقۇرمەنلىرى ئەڭ كۆپ بولغان ژۇرناللاردىن تاشقى سىياسەت ژۇرنىلى 15-ئاپرېل كۈنى مەخسۇس ئوبزور ئېلان قىلىپ، ئۇيغۇرلار دىيارىدىكى رېئاللىقنىڭ ئىرقىي قىرغىنچىلىقنىڭ بارلىق تەبىرلىرىگە تولۇق چۈشىدىغانلىقىنى يەنە بىر قېتىم مۇئەييەنلەشتۈردى. ماقالىدە ئالاھىدە قىلىپ بەزىلەرنىڭ ئۇيغۇر دىيارىدا نۆۋەتتە زور كۆلەملىك قىرغىن بولۇۋاتقىنى يوق، شۇڭا ئۇنى قىرغىنچىلىق دېيىش مۇۋاپىق ئەمەس دېگەن سۆزلىرىنىڭ قىلچىلىكمۇ ئاساسى يوقلۇقىنى تەكىتلەندى. چۈنكى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئىرقىي قىرغىنچىلىق ھەققىدىكى تەبىرىدە غەرەزلىك ھالدا مەلۇم بىر مىللەتنى پۈتۈن ياكى قىسمەن يوقىلىش قىلمىشى قىرغىنچىلىق بولىدۇ دەپ ئېنىق بېكىتىلگەنىكەن. يەنە كېلىپ بۇنىڭدا مانچىلىك ئادەم ئۆلۈشى لازىم دەيدىغان ئۆلچەممۇ مەۋجۇت ئەمەس ئىكەن. مۇھىمى، خىتاي ھۆكۈمىتىنىڭ قەستەن ۋە غەرەزلىك ھالدا ئۇيغۇرلارنى يوق قىلىۋاتقانلىقىنىڭ ئۆزى قىرغىنچىلىققا تولۇق چۈشىدىكەن. نۆۋەتتە خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇر دىيارىدىكى تىل، مەدەنىيەت، تۇغۇت، تۇرمۇش ئادەتلىرى قاتارلىق ساھەلەردە قىلىۋاتقانلىرىنىڭ ھەممىسى غەرەزلىك ھالدا ئۇيغۇرلارنى يوق قىلىشتەك ئورتاق بىر نەتىجىنى كۆزلىگەنلىكى ئۈچۈن، بۇنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ ئاتاش ھېچقاچان خاتا بولمايدىكەن. ياپونىيە باش مىنىستىرى سۇگا يوشىخىت ئامېرىكىنى رەسمىي زىيارەت قىلىپ، پىرېزىدېنت جو بايدېن بىلەن كۆرۈشكەن تۇنجى رەھبەر بولۇپ قالدى. ياۋروپا خەۋەرلەر تورىنىڭ خەۋەر قىلىشىچە، ئىككىيلەننىڭ بىرلەشمە باياناتىدا خوڭكوڭ ۋە ئۇيغۇرلارغا قارىتىلغان كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىدىن قاتتىق ئەندىشە قىلىۋاتقانلىقى ئوتتۇرىغا قويۇلغان. ياپونىيە باش مىنىستىرى سۇگا يوشىخىدى مۇنداق دېگەن: ياپونىيە ئامېرىكا ئىتتىپاقى ھازىرقى رايون ۋەزىيىتى ۋە بىخەتەرلىك شارائىتىنىڭ ناچارلىقى سەۋەبىدىن ئىلگىرىكىگە قارىغاندا تېخىمۇ مۇھىم بولۇۋاتىدۇ. سۇگا بايدېن بىلەن كۆرۈشكەندىن كېيىن ئۆتكۈزۈلگەن بىرلەشمە ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا سۆز قىلىپ، ئىككى تەرەپ بىخەتەرلىك ئىتتىپاقى دېموكراتىيە ۋە قانۇن بىلەن ئىدارە قىلىش كۈچىدىن كۈچ ئالىدۇ، دېگەن. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ باياناتچىسى جاۋ لىجيەن ئامېرىكا ۋە ياپونىيە رەھبەرلىرىنىڭ ئۇچرىشىشى ھەققىدە، ئامېرىكا ۋە ياپونىيە بىزنىڭ ئەندىشىمىز ۋە تەلىپىمىزگە ئەستايىدىل مۇئامىلە قىلىشى، خىتاينىڭ ئىچكى ئىشلىرىغا ئارىلىشىش ۋە ئۇنىڭ مەنپەئەتىگە زىيان يەتكۈزۈشتىن ھەمدە خىتاينى نىشان قىلغان گۇرۇپپا تەشكىللەشتىن ساقلىنىشى كېرەك، دېدى. تۈركىيە پارلامېنتىدىكى ئەڭ چوڭ ئۆكتىچى پارتىيەلەردىن جۇمھۇرىيەت خەلق پارتىيەسىنىڭ رەئىسى كامال قىلىچدارئوغلۇ ئەپەندى ئۇيغۇر ئاكادېمىيەسى رەھبەرلىرىنى ئەنقەرەدىكى پارتىيە مەركىزىدە قوبۇل قىلدى. كامال قىلىچدارئوغلۇ ئۆزلىرىنىڭ ئۇيغۇرلارنىڭ ھازىرقى ئېغىر ۋەزىيىتىدىن، بولۇپمۇ لاگېرلاردىن خەۋەردار ئىكەنلىكىنى، پارلامېنتنىڭ ئىچى ۋە سىرتىدا ئۇيغۇرلارنىڭ ھازىرقى ئېچىنىشلىق ۋەزىيىتىنى كۈن تەرتىپكە ئېلىپ كېلىشنى داۋام قىلىدىغانلىقىنى تەكىتلىدى. 16-ئاپرېل كۈنى چۈشتىن كېيىن سائەت 3تە ئۇيغۇر ئاكادېمىيەسى ئىجرائىيە رەئىسى ئابدۇلھەمىد قاراخان ئەپەندى، ئەنقەرەدىكى يىلدىرىم بېيازىت ئۇنىۋېرسىتېتى ئوقۇتقۇچىسى نامەتجان مەمەت ئەپەندىلەردىن تەركىب تاپقان ھەيئەت جۇمھۇرىيەت خەلق پارتىيەسى رەئىسى كامال قىلىچدارئوغلۇ بىلەن كۆرۈشكەندە، ئۇنىڭغا بىر پارچە يازما تەلەپ خېتى بىلەن ئۇيغۇرلارنىڭ ھازىرقى ئېغىر ۋەزىيىتى توغرىسىدا تەييارلانغان بىر يۈرۈش دوكلاتنى سۇندى. شۇنداقلا كامال قىلىچدارئوغلۇنىڭ بەزى سوئاللىرىغا جاۋاب بەردى. جۇمھۇرىيەت خەلق پارتىيەسى رەئىسى كامال قىلىچدارئوغلۇ ئەپەندى مۇنداق دېدى: بىز تۈركىيە پارلامېنتىنىڭ ئىچى ۋە سىرتىدا ئۇيغۇر مەسىلىسىنى كۈن تەرتىپكە ئېلىپ كەلدۇق ۋە بۇندىن كېيىنمۇ داۋاملىق ھالدا ئوتتۇرىغا قويماقچىمىز. كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكى دۇنيانىڭ نەرىدە بولسا، ئۇنىڭغا قارىتا سۈكۈتتە تۇرغىلى بولمايدۇ. ياپونىيە قۇرۇقلۇق ئۆزىنى قوغداش قىسمى يېقىنقى 30 يىلدىن بۇيانقى ئەڭ چوڭ ھەربىي مانېۋىرنى دۆلەتنىڭ جەنۇبىدىكى شەرقىي خىتاي دېڭىزىنىڭ دېڭىز قىرغىقىغا جايلاشقان كيۇشۇ رايونىدا ئۆتكۈزمەكچى. بۇنىڭغا ئاساسەن، سېنتەبىردىن نويابىرغىچە بولغان ئارىلىقتا ياپونىيەنىڭ جەنۇبىدىكى كيۇشۇ رايونىدا تەخمىنەن 140 مىڭ خادىمنىڭ قاتنىشىشى بىلەن ھەربىي مانېۋىر ئۆتكۈزىدۇ. يېقىنقى 30 يىلدىن بۇيانقى ئەڭ چوڭ ھەربىي مانېۋىردا دۆلەتنىڭ غەربىي جەنۇب قىسمىدا يۈز بېرىشى ئېھتىمالى بولغان تاسادىپىي ۋەقەلەرنىڭ ئالدىنى ئېلىش دەرىجىسىنى ئاشۇرۇش پىلانلانغان بولۇپ، ئەينى ۋاقىتتا شىمالدىكى خوككايدو، توخوكۇ ۋە شىكوكۇ رايونىدىكى ئەسكەرلەر كيۇشۇغا ئەۋەتىلىدۇ. كيودو ئاگېنتلىقى بۇ خىل مانېۋىرنىڭ ئەڭ ئاخىرقى قېتىم سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى ئاخىرلاشقان 1993-يىلى ئۆتكۈزۈلگەنلىكىنى بىلدۈردى. خەۋەر قىلىنىشىچە، رۇسىيە فېدېراتسىيە ئىستىخباراتى ئۇكرائىنانىڭ سانكت پېتېربۇرگدىكى كونسۇلى ئالېكساندىر سوسونيوكنى مەخپىي ئۇچۇرغا ئېرىشكەن دەپ قولغا ئالغان. رۇسىيە فېدېراتسىيە بىخەتەرلىك ئىدارىسى ئېلان قىلغان باياناتىدا، سوسونىكنىڭ ئىسمىنى ئاشكارىلاشنى خالىمىغان رۇسىيە پۇقراسىدىن بىخەتەرلىك ئورۇنلىرى ھەققىدە مەخپىي ئۇچۇرغا ئېرىشىش جەريانىدا جىنايەت ئۈستىدە قولغا ئېلىنغانلىقى ئوتتۇرىغا قويۇلغان. سوسونىكنىڭ قولغا ئېلىنغانلىقى بىلدۈرۈلگەن باياناتتا، بۇ پائالىيەت دىپلوماتىك خىزمەت سالاھىيىتىگە ماس كەلمەيدۇ، رۇسىيە فېدېراتسىيەسىگە ئېنىق دۈشمەنلىك دېيىلگەن.